ئەي باغرى كەڭرى، مېھرى ئىللىق ئانا يۇرتۇم شەرقىي تۈركىستان! قەلبىم سەندىن ئايرىلىپ قېلىشنىڭ ۋە ساڭا بولغان چوڭقۇر مۇھەببەت ۋە سېغىنىشنىڭ تۈرتكىسىدە ھەر كۈنى ھەسرەت ئوتىدا يېنىۋاتىدۇ. بىلەمسەن، مەن ئۆزۈمنى سەندىن ئايرىلغاندىن بېرى غېرىب، يېتىم ھېس قىلىۋاتىمەن. ھەقىقىي يېتىملىكىم ئەسلىدە دادام ۋاپات بولغاندا ئەمەس، سەندىن ئايرىلغاندا بولغانىكەن. چۈنكى سېنىڭ باغرىڭدا يېتىملار ئاتا-ئانىسىدىن ئايرىلغىنىغا كۆز ياش تۆكسىمۇ، يەنە سېنىڭ ئىللىق باغرىڭدا خۇشال بولۇپ كۈلەلەيدىكەن. ئەمما مەن سەندىن ئايرىلغاندىن بېرى ھېچ ئىچىمدىن كۈلەلمىدىم. يۈزۈم كۈلسىمۇ، قەلبىم ھېچ كۈلمىدى. ئەمما سېنى كۆرۈشكە بولغان ئۈمىدىمنى ھېچ يوقىتىپ قويمىدىم. بۇندىن كېيىنمۇ ھېچ يوقىتىپ قويمايمەن، ئىنشائاللا. چۈنكى كىتابلارنىڭ ئەڭ ئىشەنچلىك بولغان قۇرئان كەرىم خەۋەر بېرىپ، قايغۇرما، ئۈمىدسىزلەنمە، ئاللا سەن بىلەن بىرگە دەيدۇ. ئاھ، تۈركىستانىم! سېنى ئويلاشتىن ھېچبىر زامان ۋاز كەچمىدىم. سېنىڭ قوينۇڭدا يەر ئالغان بەھەيۋەت تەڭرى تېغى، تەكلىماكاننىڭ بىپايان چۆللىرى، غۇلجىنىڭ يايلاقلىرى ۋە گۈزەل يۇرتۇم گۇما ھەر زامان خىيالىمدا. دەرسلەردىن چارچىغاندا، ھاياتقا بولغان ئۈمىدىم ئازالغاندا، ھامان بىر كۈنى سېنىڭ ئىللىق قوينۇڭغا قايتىدىغانلىقىمنى ئويلايمەن. بۇنىڭ بىلەن ھاياتقا بولغان ئۈمىدىم ۋە ئىشەنچىم ئاشىدۇ. ئىچ-ئىچىمدىن خۇشاللىق تۇيغۇلىرىم ھەرىكەتكە كېلىدۇ. تىتىك، جانلىق روھىي ھالىتىمگە قايتىپ كېلىمەن. ئاھ، تۈركىستانىم! شۇنىسى ئېنىقكى، سۆيۈملۈك پەيغەمبىرىمىز ۋە ساھابىلىرىنىڭ ھىجرەتتىن كېيىن مەككىگە بولغان مۇھەببىتى ۋە سېغىنىشى كۈچەيگەندەك، مېنىڭمۇ ساڭا بولغان مۇھەببىتىم ۋە سېغىنىشىم بارغانسېرى كۈچەيمەكتە. سېنىڭ قوينۇڭدىكى ۋاقتىمدا بىر دوستۇم ماڭا بىر كىتاب تەۋسىيە قىلدى. كىتابنىڭ ئىسمى سەرسان روھ ئىدى. دەسلەپتە قىزىقمىدىم. كېيىن روھسىز بىر مۇئەللىمنىڭ دەرسى بۇ كىتابنى ئوقۇشۇمغا تۈرتكە بولدى. ئەسلىدە بۇ كىتاب ساڭا بولغان ئاشىقىنى ئاڭلاتقان ئىكەن. ھەتتا ئۇ كىشىدىن نېمە ئارزۇيۇڭ بار دەپ سورالغاندا، ئۆزىنى سېنىڭ باغرىڭدا كۆرۈش ۋە يۈز-كۆزلىرىگە سېنىڭ پوپىلىرىڭنى سۈرتۈش ئىكەنلىكىنى ئوقۇغان ئىدىم. بەكمۇ ھەيران قالغان ئىدىم. تېخىمۇ توغرىسى، نېمە دېگەنلىكىنى چۈشەنمىگەن ئىدىم. ھازىر بولسا مەنمۇ شۇ تۇيغۇلارنى ياشاۋاتىمەن. ئەپسۇسكى، بۇ بىلىش سەندىن ئايرىلغاندا ۋە ئۇزاقلاشقاندا بولدى. ئاھ، جېنىم تۈركىستانىم! ئۆز ۋاقتىدا مەدەنىيەتنىڭ بۆشۈكى، ئادالەتنىڭ قۇياشىغا شاھىت بولغان سەن مانا بۈگۈن ۋەھشىيلىككە، ئادالەتسىزلىككە، نومۇسسىزلىققا، تىل ئىپادىلىيەلمەيدىغان زۇلۇمغا شاھىت بولۇۋاتىسەن. ئۇلۇغ رەببىمدىن بۇ قارا كۈنلەرنىڭ تېزراق ئاياغلىشىپ، كۆپكۆك ئاسمىنىڭدا ھۆرلۈك ۋە ئازادلىقىمىزنىڭ سىمۋولى بولغان ئاي يۇلتۇزلۇق بايرىقىمىزنىڭ لەپىلدىشىنى تىلەيمەن. سېنى تەرىپلەشكە تىلىم ئاجىزلىق قىلىدۇ. لېكىن ساڭا بولغان مۇھەببەت، سۆيگۈ ۋە سېغىنىشىم خۇددى شائىر مۇھەممەت ئەمىن تارىمنىڭ شېئىرىدا ئىپادىلەنگىنىدەك مەڭگۈ داۋام قىلىدۇ. ياقا يۇرتتا مۇساپىرمەن، ۋەتەندە بىر بالام قالدى. شەھىدلەر ھەمدە غازىيلار قەبرىدە جان دادام قالدى. ئەلمىساقتىن بىزگە تەۋە تەڭرىتاغىم ئىپتىخارىم، ماڭا ساپ سۈت بېرىپ باققان زەرەپشانىم ئانام قالدى. ئىلىمنىڭ كانىنى قازغان، پۈتۈن پەندە گويا يازغان، كى تارىخنى ئۇلاپ يازغان ئابدۇلھەكىم بوۋام قالدى. زالىمغا نەپرىتى تاشقان، خەلقىگە سۆيگۈسى ئاشقان، ئىدى ئۇ مەنىۋى باشقان، ئابدۇلئەھەد تاغام قالدى. زۇلۇملارنى تونۇپ يەتكەن، ئاسارەت زەنجىرىنى كەسكەن، شەرەپ بىرلە شېھىت كەتكەن زەيدىن يۈسۈپ ئاغام قالدى. ئەقىدىنى قورال قىلغان، ئاقارتىشنى داۋام قىلغان، تىز پۈكمەي زىنداندا ياتقان ئابدۇلكەرىم ئاكام قالدى. زالىمغا ھېچ بويۇن ئەگمەس، بېلىنى ھېچقاچان پۈكمەس، ئارسلان ئىدى چەبدەس، مەھمۇد شەيخ ئۇكام قالدى. ئەسىرلەر كۆرمىگەن ھۆرلۈك، ئازاب چەككەن تۈمەن تۈرلۈك، زىيالىي ھەمدە ئالىملار، ئەزىز خەلقىم ئاۋام قالدى. ئۆز خەلقىگە پىچاق ئاتقان، ۋىجدانىنى پۇلغا ساتقان، زالىملارغا قۇچاق ئاچقان خائىنلارمۇ تامام قالدى. قولۇمدىن كەتتى بايلىقلار، شەھەرلەر، ئېدىرلىقلار، تۈگەپ كەتتى غۇرۇرلۇقلار، پەقەتلا بىر ئۇۋام قالدى. نىشانىمدىن ئېزىپ كەتتىم، نىزالارغا پېتىپ كەتتىم، ئىلىم-پەندىن يىراق كەتتىم، جەبرى-زۇلۇم داۋام قىلدى. يۈرىكىم پىژ-پىژىلدايدۇ، ۋىجدانىم ھەم ئازابلايدۇ، نومۇستىن يۈز چىمىلدايدۇ، يۈرىكىمدە ئەلەم قالدى. ئۇيان چاپتىم، بۇيان چاپتىم، پەقەتلا بىر قەلەم تاپتىم. مەنكى تارىم ئۆزۈم نىمجان، قەلىمىمدىن سالام قالدى.